بھائی، یہ اس کا بلا ہے، بہت ہی کیوٹ بلا۔ ادھر دیکھو بلا۔ اس کو ڈیلی یہ اٹھاتا ہے، اس کو ناشتہ کرواتا ہے۔ پہلے آپ نہیں کرتا، بلے کو کرواتا ہے۔ ایویں ڳالھ ہے نا؟ ہم ڈیزل لینے گئے ہوئے ہیں۔ کالٹیکس پمپ تے ڳئے ودے، ڈیزل گھندے ہیں۔ ڈیزل گھن تے ول مارنے سفر۔ مارنے زمین۔ پمپ آ ڳئے، پمپ ݙکھینے۔ اے پمپ چنڳا ہے، ایندے اتے ڈیزل صحیح ملدے، پٹرول وی۔ ٻئے جیڑھے کھڑے انہاں تے صحیح نہیں ملدا۔ اے ٹوٹل پارکو ہے پمپ۔ اے وے۔ جاݨ والے ہیں۔ آ ڳئے نا 500 دا ول ڈیزل گھندے پئے ہیں اساں۔ اتھے وے۔ 500 دا پینے پئے ہیں، ول ہݨ ڈیزل گھندے، کھٹی پئی ہے ساݙے کول۔ چل، اے ڈیزل نہیں گھندے پئے۔ آویسی تاں کوئی نہیں، ٻیا ول ٻیا ٻئے درمی گھن گھنسوں۔ اوندے وچ گھنݨے۔ او موٹر سائیکل ہے۔ لاک گݙی کر ݙتے۔ ایہو جیڑھا سو سو ڈرائیور ٻہندے نا۔ اے لاک کڈھیندے پئے۔ اے لاک کڈھیندے پئے۔ ہوا کڈھ، ہوا۔ کہیں دی گݙی ایئر لاک تھی ونڄے، ٹریکٹر تے اتھوں ایویں کرے، اے طبلہ کھولے، ول اے کھولے، ٹھیک ہے، انہاں دی ہوا کڈھ تے ول ذرا نا سٹارٹ کر۔ ریس ݙیکھ کھڑا، ریس تے ملی یا نہیں کھڑی؟ ریس چیک تے ݙیکھ کھڑا۔ اتے ہتھ ݙیوݨ لڳ پئے۔ چھوڑے۔ کہنے دی حال سٹارٹ۔ ہوا نکل۔ ہاں، ہے ہوا۔ مار لفٹی۔ جی، ہوا ہے۔ تلے رکھ ݙے، تلے رکھ ݙے۔ او نہ تلے۔ بس، بس۔ ایہو ایئر لاک دا رولا ہے، ایئر لاک تھی ڳئی گݙی۔ کیا کرے بندہ؟ اڳلے کالے ہوا نکلدی پئی تھی۔ بس، بس، ہوا نکل ڳئی، نکل ڳئی، نکل ڳئی، دھار آ ڳئی، مار۔ مارا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ چھوڑ، چھوڑ، تھوڑا، تھوڑا۔ ہاں۔ چھوڑے۔ ہاں۔ بھلا انہاں دی نوزلاں دی ہوا کڈھوں۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ماشاءاللہ، استاد، ٹھیک ہے۔ السلام علیکم، اے سئیں میرا دوست آ ڳئے، آقا پر قربان۔ اڄ روزہ ہی کیسے رکھیا؟ کیا حال ہے سئیں؟ رکو، کھانے نال کریں سئیں۔ پہلے روٹی کھا کے نا، ول ݙسینے تہاکوں۔ الحمدللہ بھائی جان، میں ٹھیک، آپ سناؤ، آپ ٹھیک ہو؟ جی ہاں سئیں۔ سرائیکی ٻولو، اردو ٻولو؟ سرائیکی ٻول، ہیں سئیں، میرا علاقہ کیویں لڳے؟ بڑا زبردست، ہیں؟ بہترین، تندور دے روٹیاں، آہا، بہترین، دیسی ماحول ہے۔ دیسی مکھݨ، دیسی گھیو۔ ماشاءاللہ، ماشاءاللہ سئیں۔ چوریاں، پنجیریاں۔ ہائے، ہائے، ہائے۔ دیسی مرغے، کٹے، ٻکرے۔ ایݙوں ݙیکھو سئیں، بور آ ڳیا میرا۔ روٹی کھا کے نا ول تہاکوں شیئر کرݨا ہے ویڈیو۔ فرحان بھیا، آقا پر قربان، یہ آ رہا ہے، دیکھیں، یہ لائیو آ رہا ہے۔ ہیلو، السلام علیکم۔ لائیو آندا پئے۔ آ سئیں، ایکوں میں ول ݙکھینا پیاں ماحول تھوڑا، میں کہیا آ تے ماحول ݙکھاں۔ میں مریندا کھڑا ایں زمین اچ ہل تے اے آ ڳئے، ایندا آ ڳئے فون۔ میں ول ہل گݙی بند کر ݙتی ہے۔ تے گݙی بند کر تے میں ول ایکوں ملیاں، اے ایکڑ ہلاں دا ماریم تے انہاں اچ مارنا ہئی۔ اے بھائی آ ڳئے، ول ہیندے واسطے میں گݙی بند کر ݙتی ہے۔ میں کہ سفر کر تے ایکوں مل گھنوں، ٻہوں اچھا بندہ ہے۔ ویسے میں جوار چھٹیندا پیاں، ایں وکڑی جوار ݙکھائے ول۔ کیویں چھٹیندی ہے۔ چل چلا رہی تے۔ اللہ ویسے، اے سئیں جوار چھٹیندی پئی، ݙیکھو۔ جوار چھٹیندی پئی سئیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ہاں پیا۔ سامݨے بڑا ایݙو والا۔ اللہ کھڑا ݙیکھو جوار۔ اے ݙیکھو سئیں جوار ول چھٹیندی پئی۔ ݙیکھو، ملک صاحب چھٹیندے پئن۔ جی ہاں۔ ملک صاحب، اے تقریباً چوکھے سٹ گھنسو۔ اے سئیں 20 کلو چھٹیندے پئے، 20 کلو۔ کتنے وگھے، کہ ایکڑ ہے، کنال ہے؟ ادھا وگھا سئیں، ادھا وگھا 20 کلو۔ ٹھیک، ٹھیک۔ تھی ویسی پوری؟ انشاءاللہ سئیں پوری، پوری ہے۔ اگر کھٹ ڳئی، بچ ڳئی، واہ پھر۔ کائنا سئیں، آپاں ہتھ توں رکھیسوں مکمل پورا۔ ٹھیک، ٹھیک۔ چل بند کر۔ پٹے نہیں ہوئے۔ ودن۔ ݙیکھو، تتر ہن، تتر۔ تتریاں، تتریاں۔